أخبراوي معالتي إيدس بدرجة عالم نمبل 3 بدرجة هاجر دما نمبل 24 جزئة تمالي تذكير اللام ناتي بدرجة هاجر أب ودباويت كتما بازع استخايد سنة سرعات استخدتله وكيل إيرينا إبراهيم عمر زدالو تصبصب حالا برغان حادث حساس هاجراو معالتي إيدس أقلقت عنا مثل كل زيجايو أبتحت زبل تيما بدرجة هاجر أب كتما بازع بستفل عليه مسانا روتا تذكيرام أبتي منسترات زركبهم لعلو سبسلطان منغستن جنبارن سمز تكالات ودب حبرات حجرات بإيرتران كالوت عدمات استرخبرو سنة سرعات أب منستر تعنا وانا دايركتور كفلي هزباو تعنا دكتور عند برهان تسفاتين أبزوس مؤمن ره نزك أزاف حمام نمك لقالن نمكتأن ككايد بالسنحة وهو تصاري متأن ملكفتي بدرجة حجر ناب تحت حدا مئتاويت أب نفس الصورة دما ناب بارو نتبع عسران شمونتن مئتاويت كم زورده إذا ما وشت 10 تغلط عمتات بسبعان شمونتن مئتاويت كم زنكي زرق مخانو أنا تسيروم ناب كنتات هاجرنا مسئن نملسون كابتنا مجمرة حموم إيديس تراعيلو شهد شعات ميتين سوانان شمونتن عمد مرات كساب حجي المقصر والكفتي شايفين بسنك إيديس تسحب وطن منكاي ميسترت عنا مسمى الشارخدو بمخان لقول على وهيبو استفل عليه استراتيجيات حانسيسون تسرح صديح له حدش من الكفتي اتش اي في عبيتي لكيلو متأنا من الكفتي اتش اي في عصرت حموشتك صار 24 حمز ادميهم زعدمين نفس الصورات كاب كليتنا حدا ميثاويت او كنتاش عن سلستن عمت مرات ماب زيرو نتبي 28 كان او كنتاش عن عمت مرات وريد أبزوان زي أستات شعت شح مست فيروس زنبرو زيقاتات منا وح عدمه مدهانيتي وصدو كم زلوز حبرا دكتور عند برهان متأن ملكفتي أبدك أنستي بحفشة أب فايتو دما بفلاي زايد سلزلو نت بدرجة عالم أب كلتشحن سالسان كبتصحتو تين زلو زلاقي شوتوتات معبارنا موقع وهو تصاريناي كلهم أكلات كعزز صويعهم حلافي مقصار إيدسن بتصطور ركبز محلالف حماماتنا بزوبا سمينا وكيح بحري أتروبيل أرون بيجيرو نتي حمام نمقصار أب كلن تكالاتنا سرعة قلقوت مخرن مرمران كم زوهاب بمحبار بدرجة زوبا أب كلتشحن حموشتن أستا سلسة نت 400 مئتاوي زنبرة متأن ملكفتي أبز أوان ناب بارن بسلاسان شعاتن مئتاوي توريدو خمزلو أبيهم كابز تمرمرو قصري متأن ملكفتي HIV كاب سلسة نت 400 مئتاوي أب كلتشحن حموشتن أبز حج أوان ناب 0.3 مئتاوي قوديلو يركب كمون أمن سطرات عدتات كاب 0.7 فلاي كاب كلتشحن تشعاتن ناب 0.09 مئتاوي قوديلو يركب كنت زخونة قطري مدهانيتهم زجمرو تسكمتي تفيروس كاب عمت ناب عمت النوسخة يخيدالو وكيل علما ودبت عنا أب إيرترا دكتور جوزفين نامبوزا دما هزبن منغستن إيرترا أب مكتأ حمام إيدس نزمزقبو عوت بمقواس نابز تحت درجة نمورادو قليل سرح كوانت زيكونا إيرترا بإتكايدو زلا وفوي سرح زلاق شيطوتات معبالة كد نايلو مع عمد أهجراوي معالتي إيدس بدرجة عالم نمبل 3 بدرجة هاجر دما نمبل 24 جزيئة تذكيرام قدمي 8 عامات ندق أبات أقولقلوت عنا كهبز تدوكنه هنسا كوماو هوسبيتال عراق حموس نزبلت أقولقلوت توسخي كفلتات كهنت اللان مسارتاو تسقنا ككايد اللان دحر مصنح لومي تمريقام نسرح دلو تخوين اللام قايزت أنيا برهان عند مسكال توسخ تبالو يسعب بأستات 17 مليون نقفة حدست كفلتات توسخلان مسارتاو تسقنا استقبرلان أب كتما أسمرا اتركب كوماو هوسبيتال عراق حموس ملو أقولقلوت نمهاب دلو تخوينا مينيستر تعنا أمينة نور حسين أما حداري زوا مأكل ميجر جنرال رمضان عثمان أولياي حلقات على الستاف مينيستر مكلخال جنرال فليب أسولد يوهانس كم أوين كالو سبب سلطان أبستورخ بولو بخلطة تحساس تخايدة سنة سرعات صحافي هكدف أتو الأمين محمد سعيد نتا كوماو هوسبيتال مريقو خفيتوا أب قدامي قد نايت سراح نأقلقلت حرسي زقلقل 3 عراوت زحازن ناي مطبح تخفل زد على كفلتات تحانيتو أقلقلت كهب مصنحو دايركتور جنفر مينسترت أنا زوا مأكل دكتور تسفاي سولومون أبز أروبوت أبزاب أنا تيرو نروح زبالة جزية كوا وسيطو تخوني اتسرح بزوح تنقاق زحاتتن بقليل زقمت
ኣይነበረን እዚ ክፋል ናይ ዚ ሆስፒታል እዚ ኣብ ውሽጢ 23 ክፍልታት ዝሓዘ ኮይኑ መመርመሪ ሕሙማት ላቦራቶሪ ኤክስሬይ ከምኡውን መኽዘን መድሃኒት ቤት ጽሕፈታት ዓብዪ መእከቢ ኣዳራሽ መጸበይ ሕሙማት እኩል ቁፅር ዘለዎ ዓይኒ ምድሪ ከም ዘማልኡ ተገይሩ ምዝዛም ህንፃ ስራሕ ዘድሊ ምድላዋት ብዓቕሚ ሰብን ናብቲ ሕክምና ተገይሩ እንሆ ኣገልግሎት ንምጅማር ከዓ ድሉው ኮይኑ ይርከብ ኣብ ካልኣይ ገጽ ድማ ንመመርመሪ ሕሙማት ላቦራቶሪ ኤክስሬይ ፋርማሲ መጸበይ ሕሙማት ኣብያተ ጽሕፈትን ካልእ መዓላን ዝውዕል 23 ክፍልታት ዝሓዘ ኣረጊት ህንፃ ተጸጊኑ እኹል ዓቕሚ ሰብን ናውትን ተማሊኡሉ ስርሑ ጀሚሩ ከም ዘሎ እዚ ድማ ኣብተን ካልኦት ሆስፒታላት ፀንሐ ጻዕቒ ስራሕ ኣብ ምቅላል ዘይናዓ ኣበርክቶ ከም ዝህልዎ ዶክተር ተስፋይ ብተወሳኺ ሓቢሩ ኣብ 1870 ሜትሮ ዝተደኮነት በዓል ሓደ ደርቢ ኮማዊ ሆስፒታል ዕዳጋ ሓሙስ መስርሕ ምጽጋና ነዊሕ ግዜ እኳ ተወሰደ ኣብዚ እዋን እዚ ሙሉእ ትሕተ ቅርጻዊ ስርሓት ተማሊኡላ ከም ዘሎ ኣብ ምምሕዳር ዞባ ማእከል ዋና ዳይሬክተር ክፍሊ ህንፃዊ ልምዓት ኢንጂነር ተስፋ ዓለም ወልደ ሚካኤል ገሊጹ ኣብ መሓዳሪ ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮሞዳን ዑስማን ኣወልያይ ኣብ ዘስምዖ መደረ ንምሕዳስን ምስፋሕነታ ሆስፒታል ንዝተገብረ ዓብዪ ወፍሪ ብምጥቃስ ንነበርቲ 4 ንኡሳን ዞባታት ብቑዕ ኣገልግሎት ክትህብ ትፅቢት ከም ዝግበረላ ሓቢሩ بينا ذلو ما فلتنا ونالبات أورا أبدي تمدد كنسر هذا لكن سرحوا ذلهم نيدي خمسة تمثل أورا ذن من إثاي أبدي واندي نتن أدي تاكيم قد محجي أبدرتا وقلت ذن وراخة عجي سر هذا اللو كوان بديسبلين بدليات بتوفينات كنسر عوض باكن لبوان معدون كالي ذي كونن ብቕዓት ኣሰራርሓ ንኽውርፅፅ ስልጠና ዘጠቓልል ምዕባል ዓቕሚ ሰብ መሰረታዊ እዩ ቤት ፅሕፈት ጠቕላሊ ኦዲተር ኤርትራ ፅፈት ኣፈፃፅማ ናይ ኦዲት ስራሕ ንምሕያል ዝወደበ ስልጠና እውን ካብ ዝነቐለ እዩ ጋዜጠኛ ኣዜብ ብርሃነ ዘዳለወ ተፀብጻብ ስዒቡ ክቕርብ ቤት ፅሕፈት ጠቕላሊ ኦዲተር ኤርትራ ከም መቐፀልታ ናይቲ ዓቕሚ ሰቡ ብምገባብራ ኦዲት ኣተኪሩ ዝወደቦን ን6 ኣዋርሒ ዝቐፀለን ስልጠና ብሓደ ታሕሳስ ተዛዚሙ ኣብዚ ብምትሕብባር ማሕበር ላዕለዎት ትካላት ኦዲት ተዛረብቲ ቋንቋ እንግሊዝ ዝኾነ ሃገራት ኣፍሪቃን ፕሮግራም ልምዓት ውድብ ሕቡራት ሃገራትን ዝተኻየደ ስልጠና 20 ኤርትራውያንን 2 ናሚቢያንን ሞያውያን ኦዲት ተሳቲፎም እዚ ኣብ 3 ገጻት ማለት መሰረታዊ ትግባረ ኦዲት ቅድመ መጽናዕትን ትግባረ ኦዲት ቀንዲ መጽናዕትን ተኸፋፊሉ ዝተዋህበ ስልጠና ብኽልተ ሓሳብን ግብርን ዝተሰነየ እዩ ነይሩ እቲ ቀዳማይ ገጽ ናይቲ ስልጠና ወርሒ ግንቦት 2017 እቲ ካልኣይ ገጽ ኣብ ወርሒ ሓምለ እቲ ሳልሳይን መዛዘምን ድማ ወርሒ ሕዳር ተዋሂቡ ኣብቲ ስነ ስርዓት ጠቕላሊ ኦዲተር ኤርትራ ኣቶ ገረዝጌሄር ገብረመድህን ኣብ ዘስምዖ ቃል ንሓፈሻዊ ድሕረ ባይታን ንጥፈታትን ቤት ፅሕፈት ጠቕላሊ ኦዲተር ኤርትራ ድሕሪ ምብራህ ብሉጥን ፅፈት ዘለዎን ኣገባባት ኦዲት ንምርግጋጽ ኣብ ምምዕባል ዓቕሚ ኣባላቱን ምትእትታው ዘመናውን ቴክኖሎጂን ወፍሪ ይገብር ከም ዘሎ ኣነፂሩ ካብ ኣሰልጠንቲ ሚስተር ጆስዋ ኣሲምዋ በጎኑ ኤርትራ ንጥፍቲ ኣባል ማሕበር ላዕለዎት ትካላት ኦዲት ተዛረብቲ ቋንቋ እንግሊዝ ዝኾነ ሃገራት ኣፍሪቃ ምዃና ብምጥቃስ እቲ ስልጠና ምድንፋዕ ሽርክነታዊ ምትሕግጋዝን ምምዕባል ዓቕሚ ሰብን ዓብ ኣስተዋፅኦ ከም ዘለዎ ሓቢሩ እቲ ሞያዊ ስልጠና ካብ ማሕበር ላዕለዎት ትካላት ኦዲት ተዛረብቲ ቋንቋ እንግሊዝ ዝኾነ ሃገራት ኣፍሪቃ ከምኡውን ኬንያ ኡጋንዳን ቦትስዋናን ብዝመፁ ኪላታት ተዋሂቡ ኣብ ዞባ ደቡብ ነቲ ካብ ናይ ዝሓለፈ 7 ዓመታት ዝጎደለ ውፅኢት ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ንምግምጋምን እቲ ቀንዲ ጠንቅታት ፈሊጥካ ንምፍዋስን ዝዓለመ ገምጋም ብ2930 ሕዳር ኣብ ከተማ መንደፈራ ተቃኒዑ ሙሉእ ትሕዝትኡ ወኪል ኤሪና ፊልሞን ትካቦ ብመልክዕ ፀብፀብ ኣዳልይወሎ ኣርሴማ ኣስመሮም ከተቕርቦ እያ ኣብ ዞባ ደቡብ ብቕዓትን ውፅኢትን ኣብ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ዝካፈሉ ተምሃሮ ንምምሕያሽ ሓያል ጻዕርን ተወፋይነትን መምህራን ወሳኒ ምዃኑ ውፅኢት ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ንምግምጋም ኣብ ዝተኻየደ ኣኼባ ተገሊጹ ኣብቲ ኣብ ከተማ መንደፈራ ዝተኻየደ ኣኼባ ኣዋሃድ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ኣብቲ ዞባ መምህር ኣስመሮም ሰሲኖስ ኣብ ዘቕረቦ ፀብጻብ ኣብ ዓመተ ትምህርቲ 2016-2017 ካብ 99 ኣብያተ ትምህርቲ 15109 ተፈተንቲ ክሳተፉ እንከለዉ እቶም 47 ሚእታዊ ጥራይ ናብ ካልኣይ ደረጃ ዝሕልፎም ነጥቢ ከም ዝረኸቡ ኣብርዮም
እዚ ምስቲ ኣብ ዝሓለፉ 7 ዓመታት ዝተረኽበ ውፅኢት ክነጻጸር እንከሎ ከም ዝነከየ ዝተቐሰ መምህር ኣስመሮም ብፍላይ ኣብ ዞባታት ደባርዋን ሰንዓፈን ዝተረኽበ ውፅኢት ኣዝዩ ትሑት ስለ ዝኾነ መምህራንን ሱፐርቫይዘራትን ዕቱብን ሓያልን ጻዕሪ ክገብሩ ተማሕጺኑ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ህብቲ ኪዳነ ብወገኑ ነቶም ጠንቅታት ኣለሊኻ ንምፍዋሶም ስጉምትታት ክውሰዱ ብምሕባር ሞያዊ ስነ ምግባር መምህራን ኣብ ምሕያል ብቕዓት ትምህርቲ እወታዊ ተራ ስለ ዘለዎ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምዕዋት ኩሉ ኣካል ሕብረተሰብን ዝምልከቶም ኣካላትን ክጽዕቱ ኣዘኻኺሮም ኣኸበኛታት ኣብ ዝቐረበ ገምጋም ድሕሪ ዘካይድዎ ዘተ ምሕያር ርክባት መምህራን ተመሃሮን ወለድን ኣብ ምፍዋስ ናይቶም ጠንቅታት ኣገዳሲ ተራ ስለ ዘለዎ ክስርሓሉ ምቁፅጻርን ምሕደራን ኣብያተ ትምህርቲ ክድንፍዕ ከምኡውን ብኽነት ናይ ትምህርቲ ክፍለ ግዜ ብመምህራንን ተመሃሮን ክውገድ ተላብዮም ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ደቡብ ኣቶ ፍራንኮ ኩባባ ኣብ ዘስምዖ ቃል ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዘጋጥሙ ብድሆታትን ሕፅረታትን ንምፍዋስ ሓባራዊ ዕዮ ናይ ኩለን ኣካላት መንግስትን ግንባርን ወሳኒ ምዃኑ ኣስሚሩሎም ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ሓፈሻዊ ትምህርቲ ኣቶ ሙሳ ሁሴን ናይብ ድማ ኣብያተ ትምህርቲ ቀንዲ መሰረት ናይቲ ኣብ ብቕዓት ትምህርቲ ዝምዝገቡ ውፅኢት ስለ ዝኾነ እቲ ዝድለ ፍረ ንኽርከብ ውህደት መምህራን ተመሃሮን ወለድን ክዓዝዝ ፀዊዑ ሃማተ ጨንፈር ዞባ ዓንሰባ ኣብ ንዞባታት ዓተከሌዛን ዒላ በርዕድን ገለብን ናይ ዝርከቡ መንእስያት ኣፍራይነት ክብ ንምባል ኣስታት ፍርቂ ሚልዮን ናቕፋ ዝግመት ወለድ ዘይብሉ ልቓሕ ክፍሊ ፕሮጀክት መንእሰይ ሻምላ ገብረ ኪዳን ኣብቲ ኣጋጣሚ ኣብ ዘስምዓቶ ቃል እቲ ዝወሃብ ናይ ልቓሕ ዕድላት ቁጠባዊ ኩነታት መንእስያት ንምምሕያሽ ምዃኑ ብምጥቃስ ን25 መንእስያት ንነፍሲ ወከፎም ናይ 20,000 ናቕፋ ብንዋትን ገንዘብን ከም ዝሃበ ኣብሪሃም እቲ ልቓሕ ብመንፅር ዝሰልጠንሉ ዓውዲ ከም እተዋሃበ ዝሓበረት መንእሰይ ሻምላ ኣብ ንኡስ ዞባ ገለብ ቆፎ ንህቢ ኣብ ንኡስ ዞባ ዒላ በርዕድ ናውቲ ስነ ጽባቐ ፀጉሪ ርእሲ ኣብ ንኡስ ዞባ ዓተከሌዛን ድማ ኣብ ምዝርጋሕ መስመራት ኤሌክትሪሲቲ ዝውዕል ገንዘባውን ዓይነታውን ደገፍ ከም ዘጠቓልል ኣረዲያ ሓላፊ ሃማተ ዞባ ዓንሰባ መንእሰይ ኣዛዚ በረኸት ብወገኑ ዓቕምታት መንእስያት ምኽስኳስን ምህናፅን ናይ ኩሉ ኣካል ሕብረተሰብ ዕማም ምዃኑ ብምሕባር ናይ ትምህርትን ስልጠናን ማእከላት ብምውዳድ መንእስያት ተረባሕቲ ተኸፊቱ ዘሎ ዕድላት ንምግባር ተራ መሻርክቲ ክዓዝዝ ኣዘኻኺሩ እቲ መደብን መንእስያት ሞያ ምቕሳም ጥራይ ዘይኮነ እንተላይ ናይ ሽቕለት ዕድላት ምፍጣርን ምጥጣሕን እውን ከም ዘጠቓልል ዝሓበረ መንእሰይ ኣዛዚ ኣፍራይነት መንእስያት ብዓይነትን ደረጃን ንምዕባይ ዝግበር ወፍሪ ኣብ መጻኢ ብሰፊሑ ክስርሓሉ ምዃኑ ኣረጋጊጹ ተጠቀምቲ ናይቲ መደብ ዝኾኑ መንእስያት ተኸፊትሎም ዘሎ ዕድላት ኣብ ንሂወቶም ብእወታ ዝልውጥ ምዃኑ ብምግላጽ ቀጻልነት ክህልዎ ኣዘኻኺሮም ኣብ ከተማ ሓጋዝ ተምሃሮ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሰላም ብዝትካእ ደም ዘይትትካእ ህይወት ንምድሓን ብዝብል ዕላማ ወለንታዊ ልግሲ ደም ኣካይዶም ኣብ ሃገራዊ ባንክ ደም ሓላፊ አገልግሎት ልግሲ ደም አቶ መሐሪ አብርሃምን የሪና ብዝሃቦ ሓበሬታ ቀንዲ ዕላማ መስርሕ ልግሲ ደም ኣብ እዋን ሓደጋታትን ሕርስን ህይወት ንምድሓን ምዃኑ ጠቂሱ ልግሲ ደም ምስ ናይ ዝሓለፈ ዓመት ብምንጽጻር ብ8 ሚእታዊት ከም ዝዓበየ ብምሕባር ኣብያተ ትምህርቲ መምህራንን መምሕዳራትን ዝወሰድዎ ዘለው ሰናይ ተበግሶታት ሞጊሱም ዝኸምዚ ኢሉ እንከሎ ተምሃሮ ኮሌጅ ሕርሻ ሓመልማሎ ተምሃሮ ቤት ትምህርቲ ሕርሻን ቴክኒክን ሓጋዝ ከምኡውን ተምሃሮ ዒላ በርዕድን ዓተከሌዛንን ደም ንኽልግሱ መደባት ተሰሪዑ ከም ዘሎ ካብ ሃገራዊ ባንክ ደም ዝተረኽበ ሓበሬታ ኣፍሊጡ سلام كبرات تعذبتنا كم يجنحكم نلومي قدام كلت تحساس تدالوا زينا سبورت النهام كلب سنبل اتساتفو زلا زورغان زبي لومي قدام اب ساعات دحر قطري فلمو إذا ناي كلت نطبخ لتا حالي فرس معك انزلو ودر كاب هيانا بجان 8 شوعات نط ب6 كيلومتر شفن نيروم ابزانا لومي قداميت مدرخ دما انجليزاوان حاري تانفيلن روري تاونسندن بناي 10 خاليتات مرحهم قدامين كلاين كلهم اتيوم أبزي ودر تساتف زلا كلب سنبل دما داوت يمانه دانيل برها أمانيل سقاي موسى يوسف سايمون موسى روبرت هولدن مس حمشتي جوجلا بمخان كاب عوت نايز مدرخ نحاد دقيقا سلسته كاليت نتنصف لهم بغلم تقتل مبل 4 4 6 4 شوعات 5 شوعات ترتحزم نتي اب ساعات 53 كيلومتر زتغعزوه قدم مدرخ اب مفصمتا اب صحمم ابزي ودر نشدشه تصاوتا اختي تازلا كلب سنبل صباح تقدمتي اوشتي اكسي 10 حدا نتبي 4 كيلومتر بزشفن وردر قصلم كوعل مخانم تفليط الله دحر زحصار مساغريت اهغراو زينا حيزنا لكم كنملسينا زخبركم تعذبتنا سنه صحيح
نمولا هنصتي نسلست هاجرات أفريقيا مالت زامبيا تنزانيا كينيا زراخب مسمر ساعات إلكتريك زملكت ركب بسلاس حدار أب كتما لوساكا زامبيا تخيدوم وكلت سلستين هاجرات نتي كل تشحن 300 كيلومتر زرقحن حادنت بخلته بليون دولار كم زود زقمتن عب مسرح زركب مسمر نمززام زخل جنزباو مولا نمركب مس وكلتي كوميسان إيكواسن زامسولو زباوين ودباتن أهجراين تكالاتن تراخيبهم زتيوم سلستين هاجرات أب جزءاتن زرقاح كفال نايتي مسمر كهانصا أب كل تشحن 14 أب زجبر أوفلا مركب كم تسامعة زملكتو صبصبات كينيا أخو الباجت بمركب نتسرح كم زجمرتو أرديوم نتسرح نمبقاس 160 مليون دولار يدليا خمزلو زجلست زامبيا دما مس عالماو بانكن وفر لمعات أوروبان تزرارب كم زلا تفليت اللوم زخمزيلم كله تنزانيا ون 425 مليون دولار كم زدليا بمتكاس تمساسالي زته مس فينانسياوين تكالات تقبر كم زلا قليسام أبزن مولا نايتي بروجكت بزملكت أب زامبيا استخايد ركب هاجرات أفريقيا أبصلات ساعات جزيف أفريقيا ساب زي جبرام محبر قطبة وقص قاس كرجاجة خمزي كلا تجاباتي قليسام زي مسمر زي مس تزازمة من رجاس وحسنة ساعهم أوروبا وحبرت عالماو بانك لمعات أفريقيا بانك لمعات أوروبان كالوتن نت بروجكت زلهم دقف يقولس اللوم إسرائيل بحادة تحسات أب العلي أب كبابي كتما دماسكو زركب وتهدروا معسكر سراويتو مدقعتي ميسايل كم زكايدت منجست سوريا بخلت تحساس أب زوج مجلسي كسيسوم تمجلس وسيخو حيلتات تقرا ميسايل سوريا نخلت تكابتي ميسايلات أب أيرن كله كم زبر عنو بمحبار أب العلتي وتهدروا معسكر جن نواتاو عنوت كم زورده قليسوم زاجيت بوغن إسرائيل زوج مجلسي جن يلن إسرائيل لابز حلف الشدشت عامتات نوتها درا وعلامات سراويت سوريا نابقونو تسليفو كم زلو زقلت حزب الله ناي ليبانوسن علامات زقبر العلميتي مدقعتات كم زكايدت صبصابات يحبرهم إسرائيل كاند تقناقاينتا ابزوبا ماكلاي مبراق مخانا اتقلصا ايران اب سوريا تكايدو زلا وتهدرا وفري نصتا اسغا مخانو بمغلاص ادلاي وتهدراو سقمتي كم توسديا اتحبر لعلوي ازاز سراويت ايران ابز حلف ورح تقمتي اب سوريا بزكايدو مبصح إسرائيل نخل أيرن لولاونة سوريا بمتحس تكايدو زلا مدقعتات كبيد ملسا قبريك وهاب المخانو كم زنقغة يذكر كاب سوريا كي وطانا بزي فقاد منغست سوريا ابت هاجر اتي زولو سراويت لفنتي هاجرات معراب كوص روسيا تصويعم ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩሲያ ሰርጌይ ላቭሮቭ በሓደ ተሓሳሳብ ዝሃቦ መግለጺ እቲ ልፍንቲ ካብ 2014 ጀሚሩ ኣብ ሶርያ ብዘካይዶ ዘሎ ደብዳብ ሰብኣውን ዋታውን ክሳራታት የውርድ ከም ዘሎ ብምሕባር ክወፅእ እዋኑ ምዃኑ ኣረዲዮም ሩሲያ እዚ በኣሜሪካ ዝምራሕ ልፍንቲ ንሶርያ ንምቕኻል ይሰርሕ ከም ዘሎ ክትወቅስ ጸኒሓ እያ ይኹን እምበር እቲ ልፍንቲ ውሑዳት ኣባላት ሓይሊ ባሕሪ ጥራይ ብምስሓብ ማዓስከራቱ ከም ዘለዎ ክጸንሕ ምዃኑ ይሕብር ብምህላው ንዘይተወሰነ ግዜ ኣብቲ ሃገር ናይ ምጽናሕ መደብ ከም ዘለዎ ዘመልክት ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱም ልፍንቲ ሃገራት ምዕራብ ኪኖት ኣንጻር ዳዕሺ ይካየድ ከም ዘሎ ዝገልጾ መጥቃዕትታት ሕቡእ ኣጀንዳ ክህልዎ ከም ዝኽእል ተንተንቲ ጠቕሱም ቻይናን ፈረንሳን ቁጠባው ዝምድና ንምዕባል ተረዳዲአን ሰብ መዝቁጠባ ክልቲአን ሃገራት ብሓደ ተሓሳሳብ ከተማ ቤይጂንግ ኣብ ዝተረኸብሉ ኣብ መድያት ንግድን ወፍርን ዘተኮረ ስምዓት ከቲሞም እቶም ሰበ ስልጣን ነቲ ስምዕ ንምትግባር ብዕቱብ ከም ዝሰርሑ ኣብ ትርክብ ሓቢሮም ብተዛማዲ ጽቡቕ ቁጠባዊ ገስጋስ ተርኢ ዘላ ቻይና ማዕረ ማዕሪኡ ኩሉ መድያዊ ዝምድና ምስ ሓያል ሃገራት ንምድንፋዕ ትሰርሕ ከም ዘላ ይፍለጥ أمريكا بزعبا قدين نيوكليساو مدبات إيران نزتبصح سمع مس اتسرزو نتي نسمين كوريان كالوتن كاب نيوكليساو أطوار نصان مغبارن زكاية دبلوماسياو تصعري بقالو تازصلو مخانو منستر قدات وصار روسيا سيرجي لافروف بخلت تحساس حابيروم روسيا لكع كم أمريكا سمين كوريا كاب هلاو استراغا نيوكليساو أطوار نصاغ تكون كم تدل زنصره ኣብ ኢጣልያ ዝርከብ ሚኒስተር ላቭሮቭ ውጥን ኣሜሪካ ነቲ ዝግበር ጻዕሪ ዝዕንቅፍ ምዃኑ ብምጥቃስ ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ሕብራት ሃገራት ኒክ ሄሊ ሰሜን ኮርያ ንዘካየደቶ ፈተነ ኒውክሌሳዊ ኣጽዋር ኣሜሪካ ኣብ ባይቶ ጸጥታን ዝሃበቶ መግለጺ ነቒፉ ሚኒስተር ላቭሮቭ ወሲኹ ኣሜሪካ ካብቲ ምስ ኢራን ዝተበጽሐ ስምዕ ምስ እትስሕብ ብወገን ሰሜን ኮርያ እውን ጥርጣርን ዘይምትእማንን ከለዓዕል ከም ዝኽእል ኣረዲዮም
ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ባይቶ ሃገሩ ኣብ ልዕሊ ኢራን ዝወስድ ስጉምቲ ኣመልኪቱ ሓሳባቱ ክቐርብ ናይ 6 ወርሒ ናይ ግዜ ምቓን ከም ዘቐመጠ ይፍለጥ እዚ ድማ በተን ኣብቲ ምስ ኢራን ዝተበፅሐ ስምምዕ ዝኸተማ ሩስያ ቻይና ጀርመን ብሪጣንያ ፈረንሳ ኤሮጳዊ ሕብረትን ተሪር ተቃውሞ ዝገጠሞ ይዝከር ሓያሎ ተንተንቲ ኣሜሪካ ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ተካይዶ ዘላ ወተሃደራውን ፖለቲካውን መናውራታት ንጉዳይ ኒውክሌሳዊ ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ የጋድዶ ከም ዘሎ ይገልጹ